افغانستان ءَ 6.1 ءِ ترندی زمین چنڈ ءَ مزنیں کساسے تباہی آورتگ۔ زمین چنڈ ءِ سبب ءَ کساس 950 مردم بیران بوتگ، 600 ءَ گیش مردم ٹپی بوتگ۔ افغان صوبہ پکتیاکہ ءَ 255، خوست ءَ 25 مردم بیران بوتگ ءُ امریکی جیولوجیکل سروے ءِ ردا زمین چنڈ ءِ بنجل خوست ءِ شہر 27 میل دور بوتگ ءُ اشی جہلی 31 میل بوتگ۔ ہرنائی ءِ دمگ اسپین تنگی ءِ کور ءَ برتگیں دوئیں لاش دست کپتگاں۔ ہندی مردماں وتی کمک ءَ وت چک ءُ مردین ءِ لاش کشتگاں۔ پی ڈی ایم اے ءِ ردا گوستگیں روچ ءَ ہرنائی ءِ دمگ اسپین تنگی ءَ چار مردم کور ءَ برتگاں۔ ایشانی تہا یک چکے ءَ ہوار دو مردم ءِ لاش کشگ بوتگ۔ چاگی ءَ دردر ءِ نزیک ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءِ سر تیرگواری کتگ، چریشی ءِ سبب ءَ زالبولے ٹپی بوتگ۔ چریشی ءَ پد برانز گپتگیں مردماں ایف سی ءِ گاڑی ءَ مان داشتگ۔ برانز گپتگیں مردمانی لٹ ءُ کٹ ءَ یک ایف سی کارندہ ئے بیران بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ I am F ءِ بجٹ ءَ رضامندی پیش داشتگ، گوستگیں روچ ءَ گوں I am F ءِ گپ ءُ تران ءِ آسر I am F ءِ وامانی زر ءَ گیش کنگ ءُ بیل آؤٹ پیکج ءِ یک سالے توسیع کنگ ءِ سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ پاکستان تحریک انصاف لوٹیت کہ دگانی سرا در بیا ءُ ملک ءَ مان بداری۔ اگاں ما اے بجٹ I am F ءَ جوڑ کتگ، گڑا اے مشکل بجٹ مارا کیا بستگ؟ ہمائی ءَ کہ کشکول پروشگ ءِ گپ کتگ، آئی ءَ چے کتگ؟ اے درست انا ءُ بیرگری ءِ سیاست ءِ سبب ءَ بوتگ۔ بینکنگ کورٹ لاہور ءَ منی لانڈرنگ کیس ءَ مونس الہی داں 4 جولائی ءَ ادارکی ضمانت منظور کتگ۔ مونس الہی ءِ نیمگ ءَ جم داتگیں درخواست بینکنگ کورٹ لاہور ءَ گوشدارگ بوتگ۔ آ وت ہم آمید گس ءَ پیش بوتگ۔ درخواست ضمانت ءَ آمید گس ءَ گوشگ بوتگ کہ ایف آئی اے ءَ 24 ارب کلدار ءِ منی لانڈرنگ ءِ بہتام جتگ۔ مقدمہ درج کنگ ءَ پیسر قانونی لوٹ پیلو کنگ نہ بوتگ۔ بلوچستان ءِ مالی سال 2022 ءُ 23 ءَ 612 ارب ءُ 79 کروڑ کلدار ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ 72 ارب ءُ 80 کروڑ کلدار ءِ خسارہ ءِ بجٹ ایں۔ بجٹ ءَ پگار ءُ پنشن ءِ 15، 15 درسد ءِ گیشی کنگ بوتگ۔ دیمروئی ءِ واستہ 191 ارب ءُ 50 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ وانگ ءُ زانگ ءِ واستہ 70 ارب ءُ جان سلامتی ءِ واستہ 38 ارب کلدار ایر کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بجٹ ءَ میگا پروجیکٹ ءِ ہمراہی ءَ بازیں جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ کساس 60 ءُ 70 ارب کلدار نوکیں اسکیمانی واستہ ایر کنگ بوتگ۔ بلوچستان ءِ بجٹ ءَ مہلوک ءِ واہش ءَ پد جوڑ کنگ بوتگ۔ اولی رند ءَ ابید زہرشانی ءَ بلوچستان ءِ بجٹ پیش کنگ بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ معاملات گیشتگ اَنت۔ I am F ءِ نیمگ ءَ وامانی پروگرام ءِ بحالی ءِ گمان گیش بوتگ۔ I am F ءَ عمران خان ءِ دور ءَ پیٹرول ءِ سرا لیوی 30 کلدار گیش کنگ ءِ شرط ءِ سرا عمل درآمد ءِ لوٹ ءَ پد کتگ۔ پیٹرول ءِ سرا ہمک ماہ ءَ 5 کلدار 1 لیٹر ءِ سرا گیش کنگ ءِ لوٹ ہم کتگ۔ دیم ءِ بجٹ ءَ ٹیکس گرگ ءِ ہدف 7005 ارب کلدار گیش ءُ 7450 ارب کلدار ءِ سرا تپاک کتگ۔ عامر لیاقت حسین ءِ کہول ءِ مردماں آئی ءِ پوسٹ مارٹم ءِ فیصلہ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ عامر لیاقت ءِ دوئیں چکاں جوڈیشل مجسٹریٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ سندھ ہائی کورٹ ءَ درخواست جم داتگ۔ عامر لیاقت ءِ چکاں گوشتگ کہ ما نہ لوٹیں کہ مئے پت ءِ پوسٹ مارٹم بہ بیت۔ پاکستان پیپلز پارٹی ءِ شریک چیئرمین ءُ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ ما 14 سال جیل ءَ گوازینتگ ءُ وہد زوال نہ کتگ۔ پاکستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار بوہگ ءَ گوں چین ءِ مہکمیں سیادی ءَ بندوک ایں۔ ملک ءِ گواجن کارمرز کنگ ءُ ملک ءَ شریں وڑے ءَ دیمروئی دات کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین ءُ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ عمران خان ءَ سبسڈی ءِ نام ءَ ملک تباہ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءُ آئی ءِ ٹیم ءَ ملک دیوالیہ بوہگ ءَ چہ رکینتگ۔ عمران نیازی ءَ ملک ءَ تاوان داتگ، بلے آئی ءَ کس ءَ جست نہ کنت۔ بائدیں ایشی ءِ ہمک چیز ءِ حساب گرگ بہ بیت۔ اسلام آباد آباد ءَ بلدیاتی گچین کاری ءِ معطل دارگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ کڈنی ءَ پد الیکشن کمیشن 65 روچانی نوکیں حلقہ بندی بہ کن ءُ الیکشن ءِ شیڈیول ءَ شنگ بہ کن۔ اسلام آباد بلدیاتی گچین کاریانی بابت ءَ نون لیگ، پیپلز پارٹی ءُ پی ٹی I ءِ درخواست ءِ سر ءَ چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءُ چیئرمین نیب ءَ 4 سال ءَ قانون ءُ انصاف ءِ نظام تباہ کتگ، باید عمران مافیا جیل ءَ بہ بیت۔ عمران خان ءِ دزی ءُ کرپشن مہلوک ءِ دیما پدر بوتگ اَنت، مئے سرکار کلدار ءِ کرپشن ثابت نہ بوتگ۔ بنجاہی سرکار ءَ مکران ہائی وے ءَ ہوار پنچ سرکاری ملکیت رہن کتگ اَنت ءُ سکوک بانڈ شنگ ءِ فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا جی ٹی روڈ ءَ قانونی اڑاند ءَ ابید بہر ءَ اسلام آباد express way, high way, sports complex, Karachi port trust, asset and waste رہن کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گوستگیں بدترین معاشی پالیسی ءُ ردیں کارکردگی ءِ سبب ءَ مزنیں معاشی جنجالانی دیمپان ایں، بلے ایشی ءَ ابید ما وتی ذمہ واری ءَ جوانیں وڑے ءَ پیلو کنیں۔ اگاں ملک ءِ معیشت ءِ گہتری ءِ واستہ گیش مشکلیں فیصلہ کنگ کپی، فیصلہ کنیں۔ مستریں گپ ہمیش اِنت کہ تیوگیں دنیا ءِ تیل ءِ نیاد آسمان ءِ سرا، بلے گوستگیں سرکار ءِ روگ ءَ پیسر کم کتگ اَنت ءُ مئے سرا سرکار ءِ واستہ جنجال ودی کتگ۔ گوستگیں سرکار ءِ اے فیصلہ 100 درسد بدنیتی ءَ گوں ہمگرنچ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ نیب ترمیم ءِ سرا سپریم کورٹ چیلنج کنگ ءِ جار جتگ ءُ گوشتگ کہ سرکار ءَ نیب قانون ترمیم کنگ بوتگ۔ 26 سال ءَ پیسر کرپشن ءِ ہلاف ءَ تحریک بندات کنگ بوتگ، وہدے انصاف نہ بی، کرپشن ءِ نادراہی گندگ بی۔ اگاں ملک دیمروئی دئیگی، گڑا قانون ءِ حاکمی بوگ المی اِنت۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ تیل ءِ نیادانی گران بوگ ءِ مستریں سبب میان استمانی منڈی ءَ گوں لنک اِنت۔ I am F ءِ شرط اِنت کہ تیل ءِ سرا سبسڈی دئیگ بند کنگ بہ بیت۔ میان استمانی مالیاتی ادارہانی شرط اِنت کہ سبسڈی دئیگ ءِ واستہ زر نیست، وام ءِ زر ءَ سبسڈی دئیگ ءَ کس جسٹیفائی کت نہ کنت۔ میان استمانی منڈی ءِ تیل ءِ نہاداں گیشی آہان اِنت۔ کوہلو شہر ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گوستگیں بازیں روچ ءَ برجاہیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے تاوان بوتگ۔ دگ آپ ءَ برتگ ءُ چریشی ءِ سبب ءَ کوہلو ءَ گوں دگہ دمگاں زمینی رابطہ سستگ۔ ہار ءِ سبب ءَ جہلی دمگاں آپ گپتگ ءُ ہور ءُ ترونگل ءِ سبب ءَ کشار ءَ ہم تاوان رستگ۔ دومی نیمگ ءَ بارکھان ءَ طوفانی ہورانی ہمراہی ءَ مزنیں کساسے ءَ ترونگل ہم رتکگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ کور ءَ ہار کتگ، بازیں ڈیم اوور فلو بوتگ ءُ بارکھان ءِ دمگ بگاؤ، ٹھکرا ءُ کوڑی موڑ ءَ ترونگل رچگ ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔